اے جا تسپے مین روڈ ایں۔ جا جنکانی اسکول، گرلز اسکول کریں اور مدرسہ کریں روڈ ایں۔ مخلوق ءَ روچا لائٹ جتا پیداکا، اے وجہ مئے حال ایں۔ نہ ادا کاروبار بوگا ایں، نہ ادا مخلوق گسانی تہا سیو ایں۔ انو انچیں کہ مخلوق وتی گسانی تہا نشت نہ کن۔ پدا انو گرمی بوگا ایں، چدا نہ دگہ سہولت یا نہ دگہ بجلی استے، نہ دگہ اے سی استے۔ اے وجہ حال ایں ادے شہر ءِ ہمے۔ او ادا مخلوق سخت تنگ ایں، گونڈو دما دمے بیماری کفگا ایں۔ اے وجہ ہمے تسپے حال ایں، ادے لیڈرانی۔ او کسی ءَ را، او کسی ءَ ضدیاتی نیستیں۔ بہرحال ما اے گپ ءَ گوشاں کہ ادے مخلوق سخت تنگ ایں اور برائے مہربانی اے روڈا جلدی سے جلدی شر بکناں۔ اے مرچی روڈ ءِ ہمے حال ایں کہ ہما مخلوق ءَ روچا لیٹ جتا، وتی گاڑیانی لیٹ روک کرتگاں، پیداکاں۔ ادے ہمے روڈ ءِ حال سک برا ایں۔ برائے مہربانی جلد از جلد ایشی کار بہ بی کہ مخلوق چی عذاب ءَ تو چھٹی تو آسودگ بہ بیت۔ اے وجہ مرچی روچ ءَ گاڑیانی لیٹ روک۔